حضور علیہ السلام ٻیٹھن، روایت پڑھی ہے، ابو جہل، ابو لہب، عتبہ، عتیبہ، مکے دے سردار کٹھے تھی تے ساݙے نبی کول آئے تے نبی سئیں کوں آکھݨ لڳے، اڄ مکدی مکینے ہیں۔ اچا ٻولو، اڄ مکدی مکینے ہیں، آخری مطالبہ کرینے ہیں، ساݙا چھیکڑی مطالبہ پورا فرما چا، اے محمد کلمہ پڑھا چا۔ میݙے نبی آکھیا، ٻولو۔ ابو جہل آکھیا، ساݙا مطالبہ ہے پتھر دی چٹان پھٹے، پتھر دی چٹان پھٹے، وچوں مور نکل آوے، مور نکلے تے مور دی چونج اچ پرچی ہووے، پرچی پکڑیجے، پرچی جو کھلیجے، وچ لکھیا کھڑا ہووے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ابو جہل آکھیا، ایہو مطالبہ پورا فرما چا، ساکوں ایہو کجھ ݙکھا چا، بے شک محمد کلمہ پڑھا۔ اچا آکھو، اچا آکھو۔ قبلہ جلے انہاں مطالبہ کیتا، میݙے نبی رابطہ کیتا، اے اللہ۔ اللہ سئیں فرمایا، محبوب، کائنات میݙی ہے، حکومت تیݙی ہے۔ محبوبا، خلقت میݙی ہے، امت یکی تیݙی ہے۔ اے حبیب، میں تیکوں مختار بݨائے، مالک بݨائے۔ محبوبا، چندر دے ٹوٹے فرماویں تاں فرما سڳدیں، سجھ لتھا ولاویں، ولا سڳدیں، درختاں کوں چلاویں، چلا سڳدیں، پتھراں کوں کلمہ پڑھاویں، پڑھا سڳدیں۔ محبوبا، جیڑھا مطالبہ کیتے نے، انہاں دا مطالبہ پورا کر۔ بے ایمان کلمہ پڑھن یا نہ پڑھن، توں مطالبہ پورا فرما۔ جے نی پڑھدے، نہ تیکوں لوڑ ہے، نہ میکوں لوڑ ہے۔ توں میݙا کلمہ پڑھیا، میں رب تیݙا پڑھی۔ اچا آکھو، اچا آکھو۔ محبوبا، توں میکوں من، میں تیکوں منینا۔ توں مطالبہ پورا کر۔ میݙے نبی فرمایا، چلو۔ میں پڑھے ہک پاسوں، بے ایمان، ذرا مل کے آکھو ٻئے پاسوں، نبی دے غلام۔ بے ایماناں دی سوچ وکھری ہے، نبی دے غلاماں دی سوچ وکھری ہے۔ بے ایمان ایہو سوچیندے ویندن، ہک ٻئے کوں آہدے ویندن، کݙݨ پتھر پھٹے، مور نکلے، وچ کلمہ لکھیا، اے ہو نہیں سڳدا۔ لیکن نبی دے غلام رو رو کے دعائیں ویندے منگدن، مولا منت لاویں، ساݙے نبی دی عظمت دا جھنڈا بلند فرما۔ اچا آکھو سبحان۔ جلے اڳاں ڳئن، پتھر دی چٹان پئی ہے، ابو جہل رک ڳیا۔ اے محمد، جے سچا نبی ہیں، ایں پتھر اچوں مور نکلے۔ میݙے نبی ایویں نگاہ نبوت جو فرمائی ہے، چٹان پھٹ ڳئی ہے۔ مل کے آکھو وچوں مور نکل آیا، مور نکل آیا۔ مور دی چونج اچ پرچی ہے۔ میݙے نبی فرمایا، ابو بکر، اے پرچی چونج اچوں گھن آ۔ ابو بکر جݙݨ مور دی چونج اچوں پرچی گھدی ہے، پڑھ کے ݙیکھو، جݙݨ پرچی کھولی نے، وچ لکھیا کھڑے، لا الہ الا، ڳالھ سݨو، زمین تہاݙی آواز کیچ کریندی پئی ہے۔ قرآن آہدے زمین اچ ریل بھریندی پئی ہے۔ یومئذ تحدث اخبارہا، اللہ قیامت والے ݙیہاڑے تہاکوں فرمیسی، آکھو تاں جیڑھے کلمے دا ورد کیتا ہوئے، میں رب تہاکوں اڄ سݨاواں۔ اوں ویلے ایمان والے آکھسن، مولا سݨا۔ تے قرآن آہدے، ہیں زمین اچوں آواز آسی، لا الہ الا اللہ، پڑھو، لا الہ۔ اے شرماؤ نہ، سڄے مونڈھے آلے کوں موقع ݙیو، تیری کلمے نال پر کرے، اتھائیں پر فرماوے، سارے آکھو لا الہ الا اللہ، پڑھو لا الہ۔ کلمہ نبی دا ہے عمراں دا ڳاہݨا، جتنا پڑھیجے نی تھیندا پراݨا۔ اوئے پڑھدا پڑھیندا ہے حسن نماݨا، لا الہ الا اللہ، پڑھو لا، اچا آکھو سبحان اللہ۔ جیلے پرچی کھولی نے، کلمہ لکھیا ہویا، سید المرسلین مہر کڈھ کے ݙکھایا، معجزہ ݙکھلایا۔ پڑھ کے ݙیکھو، ابو جہل، ابو لہب بے ایمان، ول منݨ اچ نہ آیا، لیکن صدیق اکبر کوں وجد آیا تے فرمائے نے، میرے کملی والے کی، میرے، اچا آکھو۔ بھائی صاحب، میں جیڑھا موضوع بیان کرݨا ہئی، اڄݨ تاں میں او شروع نہیں کیتا، کیونکہ مولوی اڄ کل ودن منٹاں آلے، اساں شروع توں ہاسے گھنٹیاں آلے۔ اے سارے دوست ڄاݨدن، دوست ڄاݨدن۔